якум сабаби рашк خب аз ҳад зиёд дӯст доштани худ. яъне мегӯяд ки ман туро дӯст медорам, барои ҳамин рашк мекунам. ин хато аст. шахси ман рашк ҳеҷ гоҳ як дарде аст ки ӯ табобатшаванда нест. تو برای چی ایمیل خیال میکنه که همین شوهرتون رو همراه زن بیگونه میبینه؟ تو اگر رابطه میده فقط سویتافورا نگاه гарант метум ки агар як ҳафта ба либосҳои чиркин бигардад айбараш дур мешавад. тамошобинони азиз, ҳар яки шумо шоҳиди он ҳастед ки ҳамарӯза оилаҳо тавассути рашки беасос пароканда мешаванд ва ин оқибат боиси инкишоф наёфтани фарзандон мегардад. чӣ бояд кард? чӣ роҳро бояд истифода бурд? аз ин хотир каме ҳам бошад аз суҳбати равоншинос баҳра бубаред. шояд барои нигоҳ доштани оилаи шумо ин сабаб шавад. барномаро то охир тамошо намуда подписатсияро фаромӯш насозед. сабаби зиёд гардидани рашки зан мисол як мавзӯе ки то ҳол ҳал нашудааст. мисол ҳалшаванда ҳам нест. چی با میشود حل میشود؟ рашки зиёди зан аз чӣ ҳар мешавад устод? мо барои чӣ рашки зиёди зан мегӯем, рашки зиёди мард намегӯем? ба ҳар ҳол устод ҳар як мард ҳар як зан рашки худша дорад. яки як меъёри муайян дорад рашк. яки ҳозир читаре ки мо мебинем вайрон шудани оилаҳо аксарияташ сабаби зиёди рашки зан мебошад. майлаш агар хоҳем ки дар бораи механизми ба вуҷуд омадани рашк гап занем, якум сабаби рашк خب аз ҳад зиёд дӯст доштани худ. яъне мегӯяд ки ман туро дӯст медорам, барои ҳамин рашк мекунам. ин хато аст. دروغه бале яъне нисбат ба оне ки шуморо дӯст медорад, ӯ худаша зиёд дӯст медорад. дуюм сабаби ба вуҷуд омадани рашк ин худбаҳодии номувофиқ. яъне одам ба худаш ё аз будаш зиёд баҳо медиҳад ё кам. масалан агар зани зебо дошта бошад, ҳамин хел дар шубҳа меравад ки нафари дигар пайдо мешавад ӯро масалан бо сухан бо ягон вай اگر مرد زیبا باشد اگر مرد زیبا باشد رشکی زن یعنی زن چی میگه؟ میگه مرد شما یا اون کسی دیگه شوی باشه. خب باز چی؟ انا کن سبب دیگر پاتولوژی است. یعنی اصلا این بیماری است که در وجود و در خون اون از شاید از گن ها گذشته باشد، شاید از تربیت گذشته باشد که به همین بیماری گرفتار شده است. استاد درست رشک زیاد عامل های خودش داشته لیکن من فکر میکنم که همش یک معیار معین داشته باشد. بله همین زنم مردم شرایط امروزه همین چیز طلب میکنن و پیشتر دیگر چیز بود. امروز مثلا دیگر شرایط هست. هر یک چیز معیار خودش داشته باشد. مثال یک 40% ویران شدن اویله ها همین رشک بیهوده است. معیار دوم عامل شما مثال آوردگی است. چی باید کرد که همین رشک از بین برد؟ بله برای از بین بردن رشک ما باید که مکانیزمی با وجود آمدن شکلگیری همین رشک بدونیم. یعنی این مکانیزم در چه تشکل نیافتن شخصیت است. امروز ما در اویله در مکتب شخصیت تشکل نداده استیم. ما با این چیز اعتبار نمیدیم. مثلا اگر عصبی زیاد شوی مرد در خانه عصبی شود به طرف مثلا همسرش داد میزند. این در کجا موافق میاد؟ مرد نباید خیلی برای تربیت کودک وقتی که عصبی میشود زنم بگو استاد اینجا فقط مرد مثال نبید زنم مثال یعنی سخن در برای مسئولیت مرد زن رفته یعنی شخصی تشکل دادن شخصیت میره. خب زن ما گفتیم که هر وقت میتونه خطا کنه. هر وقت انا که اون زن کی اداره میکنه اون زن اون مرد اداره میکنه. یعنی اون حالتی که مثلا زن عصبی میشود باید مرد به همون وضعیت موافق با اون سخن بیاید گپ زند در حالتی دوده شدن. اگر باز سوالای پیدا می شود یا که تنها مرد هست که با گفت شما با او رونی زن زندگی میکنه بعد بین جوان زکه این خیلی سخن ها هستن. این خیلی سخن ها هستن. اگر ما مثال شما اما زکه گفتگی هستن ده
албатта лекин این با خاطری چی است حالتی است که در فکر میکنم که در اویله من مشکلات نیست اون مشکلاتی که در اویله من هست شاید در اویله دیگر کس نباشد لیکن مهم چی است مهم اداره کرده تونستن مهم همون وضعیت یعنی با مینیمالی آورده تونستن از سرفایزه کم کردن نکنن شما همین باید میرون باید میتونین کردن البته یا بازاری یا بازاری یا بازار استفاده بردن بله هر یک نفری که بسیار سخن خوب گفتی که هر یک نفر درجه داره به همون درجه او ایستاده با اون مناسبت میکنه اساسی ترینش کدومه یا بازاری یا بازار کدومش مهمه مناسبت باید وضعیتی باشد وضعیتی داده شد چیه طلب کرده است وضعیت ما اون وضعیت از خود میکنیم وضعیت میبینیم به هم وضعیت مناسبت میکنیم محیط تغییر دادن مش نایست نمیشود که مثلا با یک قالب معین بعد همه جامعه مناسبت کنیم یا که با یک قالب معین در همه اویله مناسبت کنیم درسته ولی که ما اویله در نظر داریم جامعه نیست گوش کنید همین مثلا اویله خدا میتونی که پروستو است پرینسیپای خودت داخل کنی اویستو است مثلا متدهای خودت داخل کنی اویستا مثلا روندهایی که زندگی تو هسته در همون نشون کی بله درست است این از خودت وابستگی دارد از اون مهارت ملکه‌ای که در حیات چگونه استفاده بردگی هستی از دانش‌هایی که یعنی در خودت پیدا کردگی چگونه استفاده بردگی هستی با فکر شخصی من رشک هیچ گاه یک درد است که او تبابت شونده نیست او دائما وقتی که زن هست مرد هست رشک زنده است او رو هیچ وقت رشک دارین شما؟ البته رشک دارم کدام وقت بیشتر رشک شما انکشاف می‌یابد؟ رشک من در آن حالت انکشاف می‌کنم وقتی شوهرم همراه یگام زنی بیگانه بینم دیده؟ درست نه وقتی که می‌بینم ما برای چی اینا خیال می‌کنی که همین شوهرتون رو همراه زنی بیگانه می‌بینید؟ اگر رابطه می‌بینه فقط متافورا نگاه کنید درست اگر نبینه چی اگر نبینه موضوع بسیار هست ندیدم هست بله درست ندیدم هست وقتی شوهری من عطری بوی زیبادار میزند من علاقه رشکم زنده میشم که تو برای کی میزنی؟ برای چی در خانه نمیزنی وقتی کار رفتن تو عطر زده میروی لباسی تازه میپوشی لباسی تازه میپوشی برای کی خودت شروع میکنی برای چی در درون ماشینت سالفیتکه های خوشبو نباشد در حیات زن مردی زیبا مردی خوشبو یه گپ در زیباگی نیست وقتی که شوهرت دوست میداری زیباگی و برای تو و نیست میتونم که اگر یک هفته با لباسای چرکین بگردد ایبارش دور میشه مردهای بزرگ فرمولای دهقانبچه را استفاده ببرید میخواهید که مثلا همین رشک زنها گم شود از برشون دور شد خیماریه هفته تایپای گم بود پیش بیا بعد میبینی کورش نه اولو همین اینجا یک مثلا من به اینترس همین شمو وقتی که رشک با داده میشه ضرر تو نیست همین هست جوان ها با گفت زرد خوب چی ضرر دارد؟ اصاب من حرام میکنم تمام همین اصاب تا خراب میکنی تمام همین خدا من دیدم بودم تلویزیون را میزنم میشکنن چیزی 4000 را تلفن را میزنم میشکنن با حالت گرفتار میشن که فرزندان چرا چخل میزنن نمیدونن فهمیدی با خصوص پشتومن چخل معامله میکنن چخل رفتار میکنن حالا که نمیدونن حالا که برش داده میشن یک چیزی هست که از درون علنگه میگیرن از درون علنگه میگیرن رشک عصبانیت خود سوال در اینجا سوال چنین بود که سبب جدا شدن بله سبب جدا شدن فکر شما فکر من همین زنها یا که مردم وقتی که زندگیشون ویران میشن جدا میشن همین یگان سبب داره که وقتی زن میگه که من دیگه شوهر نمیکنم یا که یک فرزند داره دو فرزند داره همین بس دیگه شوهر نمیکنم یگان ضرر داره وقتی که شوهر نکنی سالها گذره البته ضرر به سوال برمیگردیم البته ضرر هست ضرر در چی است در قسمتی مثلا فیزیولوژی یگان تغییرات های گورمونی در ارگانیسم هست اونو وقتی قانع نمیشن وقتی حل نمیشوند در ارگانیسم میتوند باعث ویران شدن ماده ها در ارگانیسم شوند با یگان نمودی بیماری یگان قسمتی بدنی مثلا آدم کار نمیکنه درست کار نمیکنه
асад зиёд масалан ғам мехӯрад, ғамхӯрӣ боиси он мешавад ки меъда фаъолият кардаша иҷро накунад, асаб хастагӣ, яъне хоб нарафтанҳо, ҳамаи инҳо заминаи ин чунин таъсири зиёд дар фарзандон мешавад. бале бо бевосита агар шумо мард писар дошта бошем, ҳамчун мард дигарро тарбия карда наметавонем. ва имрӯз аксарияти як сабаби ҳамҷинсгароӣ ки мо дар баи суҳбат кардаем ба хотири чи ҳамин ҳолатҳо зиёд шудагӣ ҳастанд, ба хотири он ки имрӯз писарҳо дар тарбияи модар ҳастанд, падар дар Россия ҳаст, дар дигар ҷо ҳамун рафторҳое ки бояд писари мард аз падар ёд гирад наёд телефон метавонад албатта ба ҳар ҳол назик диги камтар